السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اليوم إن شاء الله راح نشوفوا production écrite sur le séisme، وضعية إدماجية حول الزلزال. قلنا الزلزال نقوله لو سيسم أو بيان لو ترومبلمون دو تير. اليوم ما رايحينش نوصفوا لو سيسم نحكوا عليه واش يصرى كما شفنا، نو اليوم رايحين نشوفوا كيفاش نتصرف أثناء الزلزال، واش هي التصرفات التي يجب أن أقوم بها من أجل حماية نفسي أثناء الزلزال، يعني في هذه الكارثة. هذه هذه الجملة الافتتاحية هذه مشتركة بين كل الوضعيات تاع لي كاتاستروف ناتوريل، سواء تهدر لنا على كيفاش واش يصرى في هذه الظاهرة ولا التصرفات التي أقوم بها لتجنب الضرر. نبدو. Le séisme est une catastrophe naturelle dangereuse. هنا نجمو نبدلو الكلمة تاع لو سيزم نديرو لو tremblement de terre، تولي le tremblement de terre est une catastrophe naturelle dangereuse. الزلزال هو كارثة طبيعية، catastrophe naturelle خطيرة dangereuse causée par des secousses de la terre. هذه الكارثة الطبيعية اللي تسببوا فيها واش هما هزات الأرض، دي سكوس دو لا تير، هاد الاهتزازات هادو تاع القشرة الأرضية دو لا سيرفاس دو لا تير هما يتسببونا لا كاتاستروف ناتوريل. من بعد رايحين نشوفوا اش هي التدابير ولا التصرفات التي يجب أن أقوم بها للخروج بسلامة من هذه الكارثة. عندنا نوعين هما نفس المعنى ولكن الصياغة تختلف. كيفاش؟ نبدو هذه مشتركة، يعني تجي مع هذا النصف ولا تجي مع هذا النصف، يعني نعتبر هذه وضعية وحدها مستقلة وهذه اللي منها وضعية وحدها مستقلة. نبدو بالأولى. كي نكتبوا هذه دائما dans le séisme il faut، في الزلزال يجب، هذه il faut اليوم نركزوا عليها. il faut يجب. كي نكتب il faut يجي موراها لو فيرب à l'infinitif، هذه الخاصية تاع il faut. صحيح لي فيرب يجو يقعدوا à l'infinitif. il faut هذه مشتركة بيناتهم. صحيح s'éloigner des fenêtres. alors s'éloigner c'est un verbe à l'infinitif، الابتعاد عن النوافذ fenêtre. تيغي ما ننسوش، ما قلت لكمش على هذا تيغي اللي غنديروه. se cacher sous une table solide، الاختباء se cacher تحت الطاولة القوية ولا تحت طاولة قوية يعني صلبة. appeler les pompiers، الاتصال بالحماية المدنية. إذا واش شفنا نديرو dans le séisme il faut ونذكروا واش هي التصرفات مستعملين لي فيرب à l'infinitif لأنه لو بريزون راح فيه هذا فو، سي لو فيرب فالوار au présent. في الفرنسي كي يكون عندنا دو فيرب qui se suivent, le premier prend la conjugaison et le deuxième se met à l'infinitif. il faut يدي la conjugaison تاع البريزون اللي يجي موراه يبقى à l'infinitif. نشوفوا التعبير الثاني نفس البداية. le séisme est une catastrophe naturelle dangereuse causée par des secousses de la terre. pour se protéger من أجل الحماية je m'éloigne des fenêtres. هنا je m'éloigne هذا le verbe s'éloigner اللي راه على l'infinitif، هنا دخلت عليه البرونون بيرسونيل جو، خاطش في بعض التعابير يشرطوا علينا توظيف لا بروميير بيرسون دو سينغولي، معناه كي يشرطوا عليا نوظف جو ما تجيش عليها il faut، خاطش il faut تهدر ا تيتر انديكاتيف بصفة عامة، ولكن هنا نهدر أنني نكتب جو أنا وندير les verbes au présent de l'indicatif. pour se protéger je m'éloigne des fenêtres. هي نفس الجملة هذه
سيلواني دي فونتر، بصح هنا درنا سبقناها بإل فو، هنا لا درنا معاها جو لو برونون بيرسونيل جو. Je me cache sous une table solide. هنا درنا se cacher sous une table solide. هنا ندير je me cache. واش درت؟ هذا لو فيرب se cacher اللي راه الانفينيتيف باسكو كان قدامه il faut. هنا ندير له le présent. Je le conjugue au présent. ونزيد معاه le pronom personnel je. Appeler les pompiers. هنا واش نقول؟ j'appelle les pompiers. راكم تشوفوا هنايا j'appelle avec 2 L E. هنا appeler avec un seul l'infinitif. هذا فيما يخص التعبير تاع الزلزال وكيفاش نتصرف. هنا رانا دايرين il faut le verbe à l'infinitif. هنا راني نستعمل le pronom personnel je و les verbes au présent de l'indicatif. نمروا الكارثة الثانية دائما في نفس السياق. production écrite sur l'inondation. وضعية إدماجية حول الفيضان. l'inondation هي الفيضان. نفس الجملة الافتتاحية نبدلو فقط الظواهر تاعها. l'inondation est une catastrophe naturelle dangereuse. الفيضان هو كارثة طبيعية خطيرة. c'est une forte pluie qui inonde les quartiers. هي أمطار قوية تسبب في فيضان الأحياء. qui inonde les quartiers. الأحياء هما les quartiers. صحيح؟ ونبدو نفس الشيء. هنا غادي نشوفوا التعبير بتوظيف il faut، وهنا نفس الشيء ولكن بتوظيف جو. هنا رانا دائما نعاود نذكركم رانا نهضروا في التصرفات اللي نقوم بها في هذه الكارثة. واش ندير في تكون عندنا كارثة مماثلة. pendant une inondation il faut. شوفوا il faut أثناء الفيضان ولا في الفيضان يجب. واش يجب؟ قلنا كي ندير il faut اوتوماتيكمون نديرو لي فيرب او à l'infinitif. il faut couper l'électricité. يجب قطع الكهرباء. boucher les dessous des portes. سد تحت الأبواب. نسدوهم بقطع قماش ولا أي شيء. rester à la maison. منخرجوش. البقاء في البيت. rester. appeler les pompiers. دائما هذه التالية دائما اتصال بالحماية المدنية. نشوفوا بتوظيف جو ندير لي فيرب او بريزون نفس هذا. واش نديرو؟ نزيدو لهم جو هنايا وهذا نديروه او بريزون. pour se protéger لكي نحمي أنفسنا من أجل الحماية. je coupe l'électricité. هنا درنا couper l'électricité. ندير je coupe l'électricité. الفيرب هذا راني صرفته. je bouche les dessous des portes. je reste à la maison. j'appelle les pompiers. comme شوف هنا راهم à l'infinitif وهنا راهم au présent de l'indicatif avec le pronom personnel je. هذا فيما يخص الفيديو تاع اليوم. نتمنى تكونوا فهمتوا عليا وتدركوا الفرق بين التعبيرين. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.